ابا هتي ئي جاء آهي. ڀلو مقابلو، ڀلو مقابلو. هيڏانهن ملا، ملا صابرين ملا. ها، اڃا مل رهيل نه. ابا هي نارا پويان ڪيڏانهن ڀڄي بابا؟ مل جو ٺلهو تنگ پيو ڪرين. قد وڏو آهي، توکي ڏسي ٿو. هلو سائين، رڳو پويان ڀڄي پيو، گهرجي به ڪونه ٿو. اسان جي لاڙ جو ليڊر پهلوان اڙي شورا، شورا علي اڪبر لٽائي جو خان بهادر شوري تي 500 روپيا بل. آ رپيٽر ئي ڪرايان ٿو نه، اها مل ٿئي نه. اچي رپيٽر شوري تي اڃا 500 ٿيو آ. اڃا رائونڊ مٽبا، اڃا ملن کي هلڻ ڏي، ڏسون ڪير ٿو چڙهي. هڻيس، ڇڏيس، ڇڏيس. اڙي مهمان، پاڻ سنڌي هونئن مهمان کي مان ڏيندا آهيون. اچي وڏيرو. هل ته رپيٽر کي سڏ ڪر ڀلا. ها، رپيٽر. نديم ملاح، شيرو. ابا ادا حسنين، يار ڪلهه کان وٺي تون يڪي اڙي پيو ڪرين، ملن کي ڌڪ به ڏئين پيو يا بل پيو رکائين وڏا وڏا، مل ته سوٽي ويو نه. ائين مل وڙهندي يار. هوشيار شيرو، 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 شيرو جوکيو ۽ نديم ملاح مل. هوشيار نديم، نديم ملاح. واه. بابا هن کي ڪجهه ڪونهي، هن جي عادت آهي. بس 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 گلن بابا چڱا هيڏانهن هلي ويهه، بابا هلي ويهه، سائيڊ وٺ. بابا شيرو ڇڏ، بس ڇڏ، بس ڇڏ. ۽ رپيٽر شيدي ملتاني توکي ڌڪ. رپيٽر جاني شيخ سائين فرحان شاھ. ٺيڪ آ، ڀلي ٻه ملون ٿي نوان سڏ ٿو ڪريان. اهو جوڙ ڪيو ڪي؟ واه واه منير بلا. رپيٽر شيدي، مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات شيدي. پڻهياري کان مل ڏيکار، ڇا پيو ڪرين اتي؟ جمپري خالي ڪر، خالي ڪر. اهو اٿئي رپيٽر شيدي، اڄ ٻيو آ. رپيٽر تي انعام ناهي. رپيٽر شيدي. هوشيار مري ڪالو گوڏي کائي. اتي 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 خالي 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 خالي. مريو، مريو. شاهدي لاء تاڙي لڳي. دوستو، رپيٽر شيدي، مرحوم سدا حيات رحيم بخش شيدي. 200 رپيا انعام ڏني، سندس قرب مهربانيون. سومار خان پالاري ڪاري جبل واري جون. هٿ پئي آ نصرالله قاسم. هي جوکيو انشاء الله تعالي اڃا نئون آ، هي پهلوان ٿيندو باقاعدي. ابا حليم هٿاڻي، ٻيا مل ترو پيو. حليم هٿاڻي، حليم، حليم تي 6.5. بس بس، خير آ، اڃا نئون آ اهو، نئون آ اهو. انشاء الله تعالي 4-5 سالن ۾ اهو باقاعدي. هوشيار پٺاڻ، هوشيار خاصخيلي. هوشيار. واه واه خاصخيلي تو چاٺو. واه حليم پٺاڻ تو نا کڏاڻ. واه حليم پٺاڻ واه، واه خاصخيلي واه، واه واه. هل متان حليم هن ۾. واه واه حليم بل کڻي ويو، بل کڻي ويو پهرين جوڙ جو حليم پٺاڻ. هوشيار منير ملا مصطفيٰ ڏاڙو انٽرنيشنل پهلوان منير ملا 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 هاء ري ملا تنهنجي ملو واهه ڪاٿي ايوارڊ جي پهلوان آ ڪلو لڳو پيو آ هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملا تمام ڀلو پهلوان منير ملا منير ملا منير ملا واه منير ملا واه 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 1000 روپيا بل کڻي ويو منير ملا اهو اٿئي منير ملا ايوارڊ جي پهلوان. خان بهادر شورا ماڻهو هيڏانهن ٽوڪي پيو ملا ته مل مري ويو خانو ويو. هوشيار ابا هيڏا ٿورو پريان ته وڙهو هيڏا سڄي دنيا بيٺي آهي انهي جي اڳيان وري مل بيٺا آهن 11 11. مل پريان وڃن سڀ هيڏا هتي اچي گلم تي وڙهندا ڇا؟ ٿورو بتو قلعي کان يار. اڙي علي پريان ته ڪريو نه يار. ٿورو پريان ته وڙهو نه. پٺيان به ماڻهو بيٺا آهن ڪونه ڏسندا ڇا؟ هوشيار سائين انور شاهه، رحمان بلوچ، انور بلوچ، رحمان، انور شاهه، رحمان بلوچ، مل پوئين مقابلو سخت، مل اڳين مقابلو سخت. ۽ ملتاني کي به انعام ڏي ملتاني انعام ملتاني انعام وٺ ملتاني جو قدر ڪريو ٻئي منو ڪري ويو هٿ پيو شيخ ابا هتي اڳيان ڪير هتان کان مٽي ڦيرندي ان ۾ اوهين هيڏا پريان مل وڙهو ڪجهه اصول سکو. ابا مل وڙهو مل وڙهو رش ڇڏيو نه ته ڇڏ انهن کي وڙهي سائين. اڳي ئي ڊاڪٽر به ويو هليو رت چاڙهڻ وارو. هن هٿ پئجي آ سائين ڇڏيو هاڻ مل وڙهائڻ ته ڇڏيو نه اسان کي هوشيار هٿ پئجي آ خان بهادر شورو. اڃا بل وٺي پيو غلام نبي پوئين مل به آهي باقاعدي 10 12 15 هزار رپيا انعام ٿي ويندو خان بهادر شوري تي شورو منير ملاح ينگ جوڙي ٻئي هڪڙو ٺٽي ضلعي جو پاپولر پهلوان ۽ پوري اپر سنڌ جو ببر شير پهلوان ايوارڊي پهلوان منير ملاح ۽ خان بهادر شورو باقاعدي ماڻهن جون اکيون ان مل ۾ لڳي پيون آهن، ماڻهن جي دلين ۾ هلچل لڳي پئي آهي، ماڻهن جي دلين ۾ لپ جپ لڳي پئي آهي، منير ملاح. منير ملاح. تن تناتن مقابلو مزي وارو مقابلو. هٿ پئي آ شورا شورا ملڪ. علي اڪبر لٽائي ان جو فرزند عامر لٽائي انهي جو 1000 رپيا بل تاڙي لڳي. هوشيار خان بهادر شورو شورو منير ملاح منير ملاح. واه خانو شورا واه اهو ٿئي اسان جي ضلعي جو پاپولر پهلوان فدا ملاح چيو ته مل مري ويا مل ٺٽي ضلعي ۾ خانداني پهلوان آهن. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان تي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين ملا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو ڪڍل بل 5000 روپيا بل 5000 روپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. لالا حليم خان پٺاڻ موجود جند پاڪ هتي بل جهڙي جوڙي آهي حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمر شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو تن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو هن کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن تڙا کان بچ شيدي شيدي ري واه ري واه. لالا حليم خان پٺاڻ موجود جند پاڪ هتي بل جهڙي جوڙي آهي حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمر شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو تن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو هن کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن تڙا کان بچ شيدي شيدي ري واه ري واه. پوڙهي ملايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو. پوڙهي ملايو هوشيار لالا حليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا حليم خان پٺاڻ پاپولر جوڙي ميدان تي موجود آهن. هوڏا ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصرالله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو گڏيل بل 5000 روپيا بل 5000 روپيا بل. ۽ چاچا جمن سومري جو 100 روپيا. متاري شيدي کي 500 روپيا انعام ڏني. پراڻا پهلوان پيٽرول کي پائي متارو شيدي هوشيار شيرو نديم ملاح هوشيار نديم ملاح ملاح ئي ملاح علي بشڪ ملاح فرزند نديم ملاح ۽ شيرو شيرو شرارتي هوشيار انعام جو فتح ملاح کي انعام جو خان بهادر شوري جو قدر ڪري اچي باقاعده ٽڪ ڪلٽي ڪئي آ. هوشيار زبردست مقابلو خان بهادر شوري کي انعام ڏيو فدا ملاح کي زبردست مقابلو شيرو شيرو شرارتي شيرو شرارتي. سائين گادي نشين سائين پاڳاري غلام حسين 500 روپيا مون کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ 500 سومار بڪيري کي. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي. انشاء الله تعاليٰ هتي تون ذات ماڻهو ڏسندين. اسان وڌ ۾ وڌ حاجي مير حسن سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي. واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابيء جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعدي. ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيو. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان بهادر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي بلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڙي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. آهيان الله جا احسانن اهي پهلوان منهنجا ڀائرن جن کي آئون ڪٿي پوري سنڌ ۾ موڪليندو آهيان پر الله جو شڪر مونکي جواب ڪونه ڏيندا آهن الله ڪندو آباد هوندا خوش هوندا مهربانيون پهلوانن جون جيڪي به آيا آهن. سهڻو سائين علي حسن شيخ موجوده حاجي مير حسن جوکيو اسان سان گڏ موجوده پوڙهو ملاح موجوده خان بهادر شورو. ولي محمد حمايتي، موجوده هوشيار خان بهادر شورو، چاچا جمن سومري جا قرب جنهن سڀ کان پهرين پهرين مون لاهوٽ واري کي 200 روپيا انعام ڏني، چاچا جمن سومري، هوشيار. الله ڪندو خانو کٽندو ملا مل ڪر لاؤڊر او لاؤڊر مل ڪر مل ڪر او ڪاڪا مل ڪر ڪاڪا هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو. هوشيار زبردست مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو خان بهادر شورو منير ملاح ملاح جي مقابلو هوشيار ٽن ٽماٽن جو مقابلو مزي وارو مقابلو زبردست خان بهادر شورو اسان جي ضلعي جي ستي ضلعي جو مان شان پاپولر پهلوان هيڏا منير ملاح ڪانٽي جا مقابلا لڳا پيا آهن ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن واهه جا مقابلا لڳا پيا آهن واهه. ملاح شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻي شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصر الله شيدي شيدي خانداني پهلوان نصر الله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي وارو ڪاشف جوکيو اڃا سال ٿيو آ هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون ڏنا اڳي نه ٿي شيدي اڳي هي ڪون ڇڏيندا شيطان جا نندا سوٽ. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جنهن تي باقاعدي 7000 رپيا بل چاچا جمن سومري جو 100 رپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان توکي ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. گريو هالاڻي ۽ گريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه حاجي مير حسن جا قرب. پوڙهي ملهايو انعام اڃا مون انعام سرور ناهي پتو پوڙهي ملهايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان جي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين ملا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو ڪڍل بل 5000 رپيا بل 5000 رپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 رپيا. سمي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 رپيا ڏنا سندس قرب ڪريو. هٿ پئجي ويا. دوستو اباڻ ٻيا مل ويرو اوهان جي اڳيان لالا حليم پٺاڻ اهي اٿئي پهلوان رڳو بيهڻ ڏسو قسم خدا جو اهي بيهڻ به ڪروڙن جا آهن اهي اٿئي زور اڙي لالا پستا، بادام، اخروٽ، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون، ناشتي ۾ گوشت اڃا. لالا حليم خان پٺاڻ موجوده جند باقاعدي بل جهڙي جوڙي ادا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان رڳو ٿورو هٿ. نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي هن داء کان بچ شيدي شيدي ڙي واه ڙي واه. پاڳاري غلام حسين جا مهربانيون جن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني، سائين نور محمد شيخ جا به قرب جنهن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني ۽ حاجي مير حسن جوکي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون. چاچا جمن سومري مونکي 200 رپيا انعام موڪلي ۽ ٻيا به جيڪا مريد آهيو درگاهه جا سڀ انعام اسان لاء موڪليو. 12. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي انشاء الله تعالي هتي تون رات ماڻهو ڏسندي اسان وڌ ۾ وڌ حاجي مير حسن سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. متاري شيدي کي 500 رپيا انعام ڏني پراڻا پهلوان پيٽرول کي پائي متارو شيدي هوشيار شيرو نديم ملاح هوشيار نديم ملاح، ملاح ئي ملاح، علي بخش ملاح جو فرزند نديم ملاح ۽ شيرو، شيرو شرارتي، هوشيار، انعام ڏيو فتح ملاح کي انعام ڏيو، خان بهادر شوري جو قدر ڪري جنهن باقاعده ٽڪ ڪلٽي ڪئي آ، هوشيار، زبردست مقابلو، خان بهادر شوري کي انعام ڏيو، فدا ملاح کي، زبردست مقابلو، شيرو، شيرو شرارتي، شيرو شرارتي. سائين گادي نشين سائين پاڳاري غلام حسين 500 رپيا مون کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ 500 سومار بڪيري کي. تڏي تي اوطاق تي ملاح قسم خدا جو يار جو يار هاڻي هتي لالا حليم پٺاڻ پشتا بادام اخروٽ ڏونگهي سونف ڪيلا ڏاڙهون سڀ ناشتي ۾ سڀ ناشتي ۾ هر لالا حليم پٺاڻ شيرو جوکيو هي شيرو جوکيو منهنجو شاگرد آ پيارو شاگرد منهنجو شيرو عرف بدنام هي منهنجو شاگرد آهي شيرو جوکيو عرف بدنام اهڙي اهي حبيب الله ڏکي ماڻهو سان گڏ ويٺو آهين. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو. ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مونکي 200 رپيا انعام ڏني. هيڏا هٿ پئجي ويا. حبيب الله ٻارڻ، فدا ملاح، فدا ملاح، فدا ملاح، حبيب الله ٻارڻ. زبردست مقابلو، مزي وارو مقابلو. سخت ميلاپيو ملاح ملاح آهي. ملاح منگل پهلوان مري ويو ملاح واه پچ واه واه ملاح واه ائين ٿينديون نه ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملاح خانداني پهلوان آ وڏيرو. اهو اٿئي خاص پيڙهي جنهن جو منهنجو نالو آهي طوفان. 10 دنيا 70 آخرت. الله جي گهر ۾ ڏيندا اوهين ڏئي وساري ڇڏيندا پر اهي ڏينهن قيامت جي ڏينهن اوهان کي ڇانء ٿي لڳندا ۽ هن کي الله جي راهه ۾ ڏيو اوهان هتان وٺ هيڏانهن وڃ ملاح فدا ملاح وڏيرو ابا هن ننڍڙي بلوچ جو قدر ڪر ڪير ناهي تنهنجي گهر ڪير ٻڌي ٿو. ڪاشف جوکيو، ننڍڙو پهلوان بلوچ، رومان بلوچ، هي اچڪي جا ٽي ٻارن ٽيئي ملن تمام ڀلا ملن خانداني ملن رحمان بلوچ جيڪو هن ئي عمر ۾ تمام ڀلا بابا اي اي جوکيا هل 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 ڪري ويو اي اسان نه نه جهڙي ۾ ماڻهو چوندو ڇا اک به ڌڪ ڏيڻ ڏکي ٿي لڳي ويو نه بس هل بابا ادا ٿي وئي مل. دوستو ابا هڪڙو منٽ هڪڙو منٽ خان بهادر شوري ائين سمجهه 10 ويلر ٽيلو ٽيلو ڪلٽي ڪيو آهي ان لاء تاڙي ته وڄايو شوري لاء تاڙي وڄايو ۽ شوري کي سڀ انعام ڏيو ٻي ڳالهه اها آئي آهي دنيا فاني آ ڪير به نه رهندو نه اسان رهنداسين نه توهان رهندو هي چئن ڏينهن جو ماڳ آ ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه توهان جي اسان جي اڳيان هتي اسان کي هزارين روپيا انعام ڏنئي اڄ اهو آهي ئي ڪونه مان دوستن کي اها ڳالهه ڪندم چار پنج قل پڙهو ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه شيخ ان جي لاء قل پڙهو ان کي دعا گهرون مولا من نه من ڪنهن جي ڪنهن جي دعا اگهائي ان کي جنت ۾ جڳهه ملي رب پاڪ ڪندو مديني ۾ مديني وارا سائين گڏ هوندس ۽ سڀ مل ويو ۽ چار قل پڙهو دعا گهرو پوء ملاکڙو شروع ڪندو. خان بهادر شوري کي انعام ڏيو. ٻي ڳالهه آهي ته ڪنهن درويش چيو، لال جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جروانوين نه. چئي ٿو هي موچي موچي جيڪو نه هيرو ٿا ملائن ان لاء درويش جهلي ٿو ته جتيء ۾ هيرو ڪونه ملائبو. چئي ٿو لال جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جڙوانوين. شير به جتنا ڪمزور هووي اونڪو گدڙي نال لڙاوين. توڙي پر کس وڃن موران the. توڙي پر کس وڃن موران the ته به ڪانوين آپ ڪراوين. اي پرديدار سيال مساڻي the ڪم ذات ڪون سبق سکائين. هٿ مٿي ڪري نعرو ٻڌائي نعرا حيدري ۽ اسان جي سنڌ پوري جو صدر مرحوم مجيداڻو آ ۽ سيڪريٽري جيڪو آ غلام نبي شيدي آ غلام نبي شيدي لاء تاڙي ته وڄايو قسم ته مولا جو تاڙي لڳي زور سان هاڻي غلام نبي شيدي جنهن سان جوڙ ڪيو آ اهو منهنجي ملهه ڪرائي. وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابي جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعدي ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيون. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان بهادر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي بلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء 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 شورا. هاڻي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. آهيان الله جا احسانن اهي پهلوان منهنجا ڀائرن جن کي آئون ڪٿي پوري سنڌ ۾ موڪليندو آهيان. پر الله جو شڪر مون کي جواب ڪونه ڏيندا آهن. الله ڪندو آباد هوندا، خوش هوندا. مهربانيون پهلوانن جون جيڪي به آيا آهن. سهڻو سائين علي حسن شيخ موجود آ، حاجي مير حسن جوکيو اسان سان گڏ موجود آ، پوڙهو ملاح موجود آ، خان بهادر شورو، ولي محمد حمايتي موجود آ، هوشيار خان بهادر شورو. چاچا جمن سومري جا قرب جنهن سڀ کان پهرين پهرين مون لاهوٽ واري کي 200 روپيا انعام ڏني چاچا جمن سومري هوشيار. هوشيار ابا ابا هٿ هڻ ڏي خانو او خانو يار. آهي نيوان ملاکڙي ۾ واهه واهه پهلوان هن مني مقابلو ۽ هن پهلوان شاهاڻي واري حاضر آ شاهاڻي ها شاهاڻي پهلوان شاهاڻي عمرڪوٽ ضلعو ۽ ڳوٺ سامارو ها بابو اڙي وي گلن تي وي پهلوان واهه واهه اچي ٿو جوان جا پٽ ها شاهاڻي ۽ پهلوان هن ڀوري انعام بلوئي وارو واهه تاڙي وڄايو اچي شاعر عبدالغني. ملا شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصرالله شيدي شيدي خانداني پهلوان نصرالله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي وارو ڪاشف جوکيو اڃا سال ٿيو آ هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون ڏنا اڳي نه ٿي شيدي اڳي هي ڪون ڇڏيندا شيطان جا نندا سوچ. جن اسان کي انعام ڏني آ گادي نشين سائين غلام حسين پاڳاري 500 روپيا اسان ٽنهين کي ڏني هوشيار اڪرو دادلو دادلو شيدي زاهد جوکيو ڊن ٽماٽر مقابلو آ مزي وارو مقابلو آ هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آ نئون ٿي اڀريو آ. دوستو اهو آهي دادلو شيدي جنهن کي آئون ڊيلي ڏيڍ ڪلو کير اوڌر تي پياريندو آهيان. 8500 هوٽل واري يا ڌيان پر منهنجو کير بند متان ڪرين ميلا شروع ٿي ويا ميلا شروع تي لهي ٿو ته هيڏانهن يا هوڏانهن. سائين فرحان شاهه پهتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت. ٽن ٽناٽن مقابلو پوڙهي مالا جو انعام ڪونه پهتو آ. ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. ڪرسيء تي ويٺو آ. منير ملاح، لالا عليم خان پٺاڻ، باک جي ملو آخري ملون ڏسڻ وٽان ملون تمام مزي واريون ملون. انعام ڏيو گل منير جوکيي کي ويرو شيرو جوکيا. ٽن ٽناٽن مقابلو. اهو اٿئي شاهه، اياز شاهه، تعليم يافته پهلوان، لکڻ پڙهڻ پهلوان، بي تاج بادشاهه پهلوان، سهڻو، سائين، ابا ابا وئي رو بابا، وڊيو وارا ٽي وي وارا، وئي ڀريو بابا، ٽن ٽناٽن مقابلو ماڻهو پئسا ڀرين، وري اهو سائين مٿان ڏاڦي، مٿان پوڇي پئسا ڏاڦي. سنڌ حڪومت کي کپي ته پوليس وارا ڊيوٽي ٽائيم ڊيوٽي ڏئي رهيا آهن تمام سٺي نموني سان ٿورا سڄي ميلي کي سنڀالين پيا. هوشيار هوشيار سائين اياز شاهه ۽ حسين مهر اها ڪير به وڃي نه هيڏا منير منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ جو مقابلو ڪانٽي يا ملن آخري مقابلا آهن زبردست مقابلا آهن هٿ پئجي ويا سائين اياز شاهه ۽ حسنين مهر سنڌ ۽ پنجاب جو مقابلو ٽن ٽناٽن مقابلو زبردست مقابلو. سيد خورشيد بيٺو انعام ڏيو انعام ڏيو انعام ڏيو انعام ڏيو اچو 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 سيد خورشيد بيٺو باقاعده پنهنجي ملڪ واري سنڌي جو پراڪا مطلب ڪري سيد انعام اچي ڏيو اچو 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 انعام ڏئي وڃو سيد کي انعام ڏئي وڃو. جو ٿيو نه مل وڙهيا پيا تنهن ۾ ڇا آهي مل وڙهڻ ۾ ڇا آهي پي پٽ وڙهيو وڃي اسين وڙهيو وڃون پي پٽ جيڪو هيٺان اچي هڻ هوشيار مل به ڪهڙو ٿوري مل شوق ٻئي جوکيا گل منير جوکيو ضد ۾ وڙهي ويا واه واه منير ملاح انعام ڏيو منير ملاح کي زبردست پيو مريو مريو گل منير اچي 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 جهڙو ڦئي جو ڪاٺ ڏٺو اڙي ڇڏي ڏنائينس اڙي وڃ واليا منير ملاح منير ملاح پنهنجي ڪنڌ جي ڪمائيء مان هر پنڌ تي نسلي پهلوان کي ٻچ جي پهلوان کي اڄ باقاعدي پنجاب واري ٻئي ملو ٺپ ٻوڙي وڌو. ها ايندو ته مونکي خبر تون ڪونه ڇڏيندين آئون توکي 16 سالن کان سڃاڻان. اهو ٿئي اسان جو تمام ڀلي مان ڀلو دوست علي گل. ۽ باقاعدي حسنين 15,000 چيا پر 16 ٿي ويا 400 مٿي اهي مون کي ڏنو. آئون انعام سر جا ايڏا نڙي منهنجي پئجي وئي واهه ري واهه مون کي ڇو ڏنو. ڌڪ ٿا کائين ته ڇا آهي. اسان. ادا مل ڪري وٺو نماز جو ٽيم پيو ٿئي مل ڪري وٺو بابا. غلام نبي کي انعام ڏيو غلام نبي وڏي پهلوان سان وڙهيو آ 15,000 بل ٿي ويو. زور هنيو جي منهنجي هيٺيان متان هوا پئي نڪري. پر مون کي ڪنهن ائين ڪونه چيو آهي ته هن درگاهه جي صدقي تون به انعام وٺ. ٻيلي اوهان کي هن درگاهه جو قسم مون کي به ڏياري ڏيو. يار مان جوکيو مون کي 100 ۽ سڀني کان وٺي. اڙي ڪيا حسين 500 اڙي 500 معنيٰ 1500. محمد حسين ملائي هن 100 ڏيو. ابا مونکي انعام ڏيو. هيڏانهن چاچا عبدالله موچياڻي ميمڻ مونکي 100 اڙي منا چاچا. هل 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 ماري انعام وٺ. غلام نبي کي انعام جو دل کولي. ملا هاڻي سيد ۽ پنجابي وڙهندا تاڙي لڳي نه جوڙ جي ۽ لالا حليم پٺاڻ ۽ ملا وڙهندا تاڙي لڳي نه جوڙ جي لالا حليم پٺاڻ ۽ ملا وڙهندا تاڙي لڳي نه جوڙ. مقابلو ٿيندو وڃي ڪير به نه هيڏانهن سائين اياز شاهه ۽ حسنين مهر جو مقابلو ٿيندو. غلام نبي شيدي، شيدي ۽ منير ملاح. هوشيار باقاعدي باقاعدي جهڙو ڀٽ شاهه جو ميلو لڳو پيو آهي باقاعدي ايترا ماڻهو پهتا آهن تمام قرب جيڪا به مرشد جي ميلي تي آيا آهن ننڍي وڏي غريب امير سڀني جا ٿورا هوشيار عمر ڪلو ڳڻ ٻڌائي نه اسين ايڏين جون تنهنجو نصيب ڪونهي ان ۾ هو به آهي جيڪو درس ايندو ان جو آهي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت زبردست سائين سائين هاڻ اچ ميدان تي اچ نه ماڻهو بل رکيو ته ٽيم پوء پئي ڏسنداسين انهن کي ها ڳڻيندا پاڻ هي واه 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 منير ملاح واه واه منير ملاح واه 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 الله انعام ڏيو انعام. هوشيار اتي به آهن ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو زبردست مقابلو شيدي ۽ منير ملاح باقاعده شيدي خانداني پهلوان آهن مڃيل پهلوان آهن اڳ منير ملاح منير ملاح قداور پهلوان نوجوان پهلوان ايوارڊي پهلوان باقاعده مل ۽ باقاعده ايتري انعام ماڻهن ڏني خوش ٿي ويو. هوشيار غلام نبي شيدي ۽ منير ملاح هٿ پئجي آ مل پوئين مقابلو سخت 5500 روپيا انعام غلام نبي شيدي ۽ منير ملاح. منير ملاح بل صدر وٽ موجود آ. منير ملاح ۽ غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت 5500 روپيا انعام هن جوڙي تي. ٽن ٽنا ٽن جو مقابلو مزي وارو مقابلو دلچسپ مقابلو منير ملاح. واه واه سائين اياز شاهه باقاعدي بل جا پئسا به جمع ڪري مل وڙهڻ کان اڳ ۾ سيد جو ماڻهن ايترو قدر ڪيو آ قرب ماڻهن جا جن اسان جي پهلوان ۽ سائين جو قدر ڪيو غلام نبي شيدي. قرب مهربانيون مقبول سالار جون ادا مقبول سالار. ميدان تي موجود 6000 روپيا انعام غلام نبي اٽن ۽ تمام سلطان ساگر جيڪو ڪافي دير کان موجود آهي جنهن مون کي 500 روپيا انعام موڪلي سومار بڪيري کي 1000 روپيا انعام ڏنئي سندس قرب مهرباني ابا هي ڇا پيو کڻي هير ئي کڻي پيو صبر ته ڪر معروف مورو. واه واه غلام نبي شيدي منير ملاح. ڪشپ جوکيو اتان ئي وڃي وڃ وڃ ٺهيو بس. ابا تو انهن انهن ۾ نه سيڙ ته ٽيم ڪونهي. ابا هليا ٽول ڏي ٽول ڏي وڃ بابا. واه واه نوٽ ڏئي ڇڏ. مهربانيون ڪرڻ وارن چڙهڻ وارن جون مونکي ڏين پيا. مهربانيون ڪرڻ وارا چڙهڻ وارا پهلوان مونکي انعام ڏين پيا. عزت آهي ايترو امائونٽ پنجابي ٿوري دير ۾ تون رڳو ٻڌندين 15,000 رپيا مٿي ويندا تنهنجي ڳوئي ڦاٽندي. ها هوشيار جي سائين جلدي ڦري جا. تاڙيء جو شيرو جوکيء جي. شيرو جوکيء جو نالو آهي 120 تي هلڻ وارو. ابا سائين کي ايترا ڏيو پنجابي کي خبر پئي ته سيد صاحب سان ماڻهو پيار ٿا ڪن تاڙي لڳي. ههڙي هي سائين اياز شاهه تي بل رکو. او ٺٽي وارا حليم پٺاڻ جو قدر ڪريو ۽ اياز شاهه تي بل رکو. ههڙي ملاح ۽ ملاح جو دل کولي قدر ڪريو. منير ملاح جنهن ڀٽائي تي 5 لک رپيا انعام حاصل ڪيو جيڪو پوري سنڌ ۾ جنهن جو نالو پوري سنڌ جو رستم آ ته اهو منير ملاح آ. آئون قسم کڻي ڳالهه ٿو ڪريان جيڪو بي مثال پهلوان آ منير ملاح. هاڻي گل منير هڻيس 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 ڪري هي پنهنجن کي ڄڻ تڪيندو سوير لوڙيندو. پپا ڪيا ٿو ماري ٿي تاري لڳي چوڪي جي لاء. ۽ دوستو اياز شاھ تي دل رکو ڀلا گهڻو ڪير به نه ڀڄي تاري لڳي سيد جي من ضروري ٿيندي پنجابي جا ڀلي رات جا 8 ٿي وڃن. گل منير جوکيو شيرو شيرو ۽ گل منير جوکيو زبردستي مقابلو. ڪاوش نمائندو اقبال ميمڻ جتي به هجي عرض هيڏانهن سنگت گهرائي رهيس گل محمد سومرو گهرائي رهيو هوس ڪاوش جو نمائندو اقبال ميمڻ هيڏانهن حبيب الله ٻارڙ ٻئي ملو ٿي ويو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا.